ته مان دشمن کي ملائيندس. هن ڄٽ کي به مان ائين ماريندس. اڙي مون کي لفظ ٿو ڪڍين ها؟ ميم صاحب جي ڪري توهان کي ڇڏي ٿو ڏيان. هوء منهنجي هاڻي عزت آ، منهنجي غيرت آ. اسان جي ته سڄي محنت خاڪ ۾ ملي وئي، خاڪ ۾. روشني ميري نه ٿي، مين روشني ڪمار ڇوڙي سان. تنهنجو حق مون تي ناهي. شادي ٿي ويندي، پوء اصل روپ ڏيکارڻ جو ڇا فائدو؟ جيڪڏهن تون شادي نه ڪندين ته هيء سڄي جائداد خيراتي اداري ۾ هلي ويندي. مقصد ڪونهي هي ڪير آ. بابا هي انساني ڀولڙو ٿئي ڀولڙو. اڙي تون ڇا ٻاهر اچي ڪنهن کي ماريندين اهو به بنا مذاق جي. تنهنجي شادي جهلم ٿا هلي ڪرايون. تون وڏو خوش قسمت آهين جو توکي سلميٰ جهڙي مڱ ملي آهي. سچ چوڻ وارا سچ چئي ڏيندا آهن. باقي تون ڇو ٿو سڙين. ٺيڪ آ غفار تون هل پوء اسان ملون ٿا. ماما مان توهان ڏي هڪڙي ڪم لاء آيو آهيان. ماما اسان توڏي آيا آهيون اسان کي واپس نه موٽاء. اهو ظلم نه کڻي هي روشني تيڏي اي تيڏي ئي رهسي. اصل بيوفائي ته عورت ڪندي آهي جنهن منهنجي زندگي زهر ڪري ڇڏي. سلميٰ بي بي تون چيڪ منشيء کي ڏئي ڇڏيو. هيء زمين اسان جي آ، مرنداسين زمين نه ڏينداسين. مساگ لي لو مساگ مساگ لي لو مساگ. يي سگريٽ تمهاري زندگي تباهه ڪر ديگا ابي تمهاري عمر هي ڪيا هي. ٿئي ته ڀلو آ، هن بيوفا کان جان ته ڇٽي پوندي. اهو سوڀ رکيو، دعا ڪريو منهنجي حق ۾. مان عاشق تنهنجو آهيان او منهنجي پياري آ مان عاشق تنهنجو آهيان او منهنجي پياري آ تون دل ڏي تون دل ڏي تون دل ڏي مون کي دلبر. اڙي بابا هن کان پڇيس ڪيلا ڪيئن کائيندو آ؟ پٽ جنبورا. جي استاد. شابس ڀولا ڳالهائيندا جي استاد. جيڪي جو کيسو ڪٽيو ٿا ته به پادر ٿا هڻو جي حلال جي ڪمائي کائون ٿا ته به پادر ٿا هڻو آخر اسان توهان جو ڏوهه ڪيو ڪهڙو آ. اڙي هل ڙي مان وڌي توسان گڏ هلي پنان جا. بس ڪر تون ڪير آن. سڪندر و سڪندر لئي آ هيٺ يار. او پڳلي پڳلي مان ڏاڍو توسان پيار ٿو ڪيان پڳلي پڳلي مان ڏاڍو توسان پيار ٿو ڪيان. ته مان به ضدي ۽ ضدي ۽ سلميٰ منهنجو ضد آ. تون سنڌي ماڻهن کي ائين سمجهو ته اڳي ئي منهنجا پئسا ڪڍي آيو. ميري باپ ڪو تم ني مار ديا تمهارا بيڙا غرق هو جائي. Agha Kamran video studio Shikarpur.